زرمبش۔ مرچی سئے شنبے، 13 ستمبر سال 2022 ایں۔ شما ہالاں چہ ریڈیو زرمبش بلوچی ءَ گوشدارگ ءَ ئے۔ من آں گوں شپ ءِ ہالاں مہلب بلوچ۔ درستاں پیش سرہالاں دلگوش کنیں۔ جیونی ءَ پاکستانی لشکر ءِ کوسٹ گارڈ ءِ سرا دستی بمب ارش ءِ ذمہ واری بی ایل ایف ءَ منتگ۔ ہپتیں دہکاں ریاست ءِ زوراکی ءُ مردمی اگبالانی بگیری اے موسمی کہرانی وہدا ہم برجاہ انت۔ پانک۔ مستونگ ءَ ہار آماچیں مردماں چہ سرکار ءِ نیمگ ءَ کمک نہ رسگ ءِ بگیری ءَ زہرشانی ءَ دگ بند کرتگ۔ کیچ، مزن بند ءَ سئے روچ انت کہ پاکستانی لشکر ءِ لشکر کشی برجاہ انت۔ پسنی ءَ سلاہ بندیں مردماں مراد جان نامیں مردمے آوار جنگ ءَ پد بیگواہ کرتگ۔ کراچی ءَ پاکستانی لشکر ءِ دست ءَ زورانسری بیگواہیں چار مردم آجو بوتگ۔ مستونگ ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ دو مردم بیران ءُ جنینے ٹپی بوتگ۔ سرجمیں ہالاں چہ کہور بلوچ ءَ دلگوش کنیں۔ بلوچستان آجوئی سنگر بی ایل ایف ءَ گوادر ءِ ہند جیونی ءَ پاکستانی لشکر کوسٹ گارڈ ءِ سرا دستی بمب ءِ ارش ءِ ذمہ واری منتگ۔ بی ایل ایف ءِ جارکش میجر گوہرام ءَ وتی شنگ کرتگیں درشانی ءَ گوشتگ کہ 11 ستمبر یکشنبے ءِ روچ ءِ ادار 9:40 ءَ گوادر ءِ ہند جیونی ءَ مئے سرمچاراں پاکستان ءِ زر لشکر ءِ ادارہ کوسٹ گارڈ ءِ سرا جیونی ءِ تیاب دپ ءَ ہما وہد ءَ ارش کرتگ کہ آ زر ءِ پہنات ءَ بوجیگ ءَ سوار بیتگ انت۔ ارش ءِ آسر ءَ دوئیں کارمند سکا ٹپی بیتگ انت۔ آئی ءَ دیمتر ءَ گوشتگ کہ بوجیگ ءَ سواریں کارمنداں ابید تیاب ءِ دپ ءَ دگہ کوسٹ گارڈ ءِ کارمند ہم ساڑی بیتگ انت کہ آ ہمک بیگاہ ءَ ماہیگر ءُ سیمسر ءَ کار کنوکیں پوریاگراں ہمک روچ سنگ گر انت۔ جارکش ءَ دیمتر ءَ گوشتگ کہ کوسٹ گارڈ پاکستان ءِ زر لشکر ءَ گوں ہمگرنچیں ادارہے کہ آ زور گپتیں بلوچستان ءِ زر، بلوچ، ماہی ءُ گر ءُ پوریاگراناں ہمک روچ ءِ وڑا سنگ گر انت۔ چہ گجو ٹرالرز ءُ مافیا کنوکاں سنگ گر انت ءُ چہ رہبند ءَ در زور گپتیں بلوچستان ءِ زر ءَ گجو کن انت۔ اے گجو کنگ ءَ چینی شرکت ءِ ٹرالرز ہم ہوار انت کہ آ بلوچستان ءِ زر ءِ ماہیگانی چکچینی ءَ کنگ ءَ انت ءُ ماہیگراناں پہ چنڈے نان ءَ زبہر کنگ ءَ انت۔ جارکش ءَ وتی درشان ءَ دیمتر ءَ گوشتگ کہ چین وتی باپاری شونداتانی نام ءَ بلوچستان ءَ پاکستان ءِ کمک ءَ لشکری بنجل جوڑ کنگ ءَ انت کہ آ اے دمگ ءِ جاورانی ہراب کنگ ءِ کوشستے۔ پاکستان ءُ چین ءِ ساڑی بئیگ گوں بلوچ راج ءَ ہوار اے دمگ ءِ پہ آدگہ ملکاں ہم ترسے۔ مئے ارش پہ پاکستان ءُ چین ءِ وڑیں زورگریں توانمندیں کلوہے کہ بلوچ سرمچار وتی سرڈگار، زر ءُ گواجنانی پاسپان کنگ ءَ زان انت۔ جارکش ءَ وتی درشان ءِ گڈی ءَ گوشتگ کہ داں زور گپتیں بلوچستان ءِ آجوئی ءَ مئے اے وڑیں ارش گوں ترندی ءَ برجاہ بنت۔ بلوچ راجی زرمبشت بی این ایم ءِ مردمی اگبالانی ادارہ پانک ءَ وتی شنگ کرتگیں درشانی ءَ گوشتگ کہ انیگیں بشی ترندیں ہور ءُ ہاراں مزنیں ہند ءُ دمگے برتگ ءُ ملکانی کچ ءَ سانمند کرتگ۔ پہ ہار آماچیں مردماں اے کمک ہچ نہ انت۔ آئی ءَ گوشتگ کہ سانمندیں مردماناں بنکی آسراتی رسگ ءَ نہ انت ءُ آ زگریں روچ ءِ سرا وتی زند ءِ گوازینگ ءَ لاچار انت۔ اے اولی رند نہ انت کہ بلوچستان چشیں مزنیں ہورانی آماچ بیتگ، چہ ایشی ءَ پیش ہم چشیں مزنیں کہر اتکگ انت۔ اے وڑیں ہارانی مستریں سبب کمین ءُ نزوریں بنساچ ءُ بدترامی انت۔ بیکاریں بند ءُ بست کنگ ءِ سوب ءَ ودی بنت۔ بلے بلوچستان ءَ چشیں کہرانی آماچیں مردم مدام ڈالچار کنگ بنت۔ آئی ءَ گوشتگ کہ اے ہپتیں دہکاں ریاست ءِ زوراکی ءُ مردمی اگبالانی بگیری کنگ اے موسمی کہرانی وہداں ہم برجاہ انت۔ آئی ءَ گوشتگ کہ بلوچستان ءَ چشیں روچے نہ گوزیت بلوچ بیگواہ کنگ ءُ کشگ نہ بنت۔ گوں میان استمانی ادارہاں دزبندی انت کہ درستاں پیش آ وت بلوچستان ءَ بیاینت ءُ ہارآماچیں مردمانی جاوراں بگندنت ءُ چہ ہمے رنگ ءَ ریاست ءِ رستری کشت ءُ کوشاں سانمندیں مردمانی کہولاں بچارنت ءُ مردمی اگبالانی بگیریانی باروا جست ءُ پرس بکننت۔ مستونگ ءِ ہارآماچیں مردماں چہ سرکار ءِ نیمگ ءَ کمک نہ رسگ ءِ بگیری ءَ زہرشانی ءَ شال کراچی شاہدگ بند کرتگ ءُ آیاں پہ ہارآماچیں مردماں چہ وت گڑیں سرکار ءِ نیمگ ءَ کمک کنگ ءِ لوٹ کرتگ۔ زہرشانی ءَ زہگ ءُ جنیناں بازیں کچے ءَ بہر زرتگ۔ آیاں تران کرتگ ءُ گوشتگ کہ بشی توپانیں ہوراں تباہی کرتگ ءُ مردماناں جانی ءُ مالی تاوان داتگ۔ مردمانی گس کپتگ انت ءُ روچ ءِ سرا زند گوازینگ ءَ انت۔ چہ سرکار ءِ نیمگ ءَ سانمندیں مردماں نہ گدان رستگ ءُ نئیکہ دگہ ورگ ءُ درمانے دئیگ بیتگ۔ توپانیں ہوراں پد مئے زہگ پہ چہ شد ءُ نادراہیاں مرگ ءَ انت۔ آیاں گوشتگ کہ اینچو روچانی گوزگ ءَ پد ہم ہندی واکداراں سدے پر نیست ءُ ہرکس چہ سانمندیں مردماں بے ترانگ انت۔ سانمندیں مردم بے آسراتی ءَ خدا ءِ اوست ءَ کپتگ انت۔ توپانیں ہوراں پد نہ لین ہست ءُ نہ گیس، نئیکہ ورگی ساپیں آپ ہست۔ مردمانی گس توپانیں ہوراں دور داتگ انت ءُ مردم روچ ءِ سرا کپتگ انت ءُ جنجالانی دیمپان انت۔ سرکار ءُ ہندی واکداراں اے باروا مورے ہم گوشاں نہ وارت۔ آیاں گوشتگ کہ ما ہمک رندا زہرشانی کنیں ءُ مارا چہ ہندی واکدارانی نیمگ ءَ دروگیں دلبڈی دئیگ بیت کہ سانمندیں مردمانی جیڑہ زوت ءَ چہ زوت گیش ءُ گیوار کنگ بنت ءُ مردماں کمک دئیگ بیت، بلے انگت ءَ چہ سرکار ءِ نیمگ ءَ ہچ وڑیں گامگیج زورگ بئیگ ءَ نہ انت۔ کیچ ءِ تمپ ءُ دشت ءِ میانی کوہ مزن بند ءَ گوستگیں 3 روچ بیت کہ پاکستانی لشکر ءِ لشکر کشی برجاہ انت۔ زرمبش ءِ احوالکار ءِ ردا پاکستانی لشکر ءَ گریبو ءِ کور ءُ کوہ ءَ وتی مزنیں بنجل جتگ ءُ نشتگ انت۔ کروچی، مزاتی، چرپان، تلیدار ءِ درستیں شیپانی تہا دپ ءَ سنگر گپتگ ءُ نشتگ۔ مرچی بیگاہ ءِ ادار 5 ءَ پاکستانی لشکر ءِ جنگی بالیگ ہمے دمگ ءَ اتکگ انت ءُ تر ءُ گردش کرتگ۔ انگت ءَ دگہ ہچ وڑیں تاوان ءِ ہال نیست۔ پسنی ءَ پجار نہ بیتگیں گاڑی سواریں سلاہ بندیں مردماں مراد جان ءِ عزمان ءَ چہ جند ءِ گس ءَ آوار جتگ ءُ بیگواہ کرتگ۔ زورانسری بیگواہیں مراد جان ءِ کہول ءَ آئی ءِ بیگواہی ءِ گپ راست کرتگ ءُ گوشتگ کہ سلاہ بندیں مردم سادہ پوشاک بیتگ انت ءُ گاڑی ءِ سرا اتکگ ءُ مراد جان ءَ چہ گس ءَ آوار جنگ ءَ پد گوں وت برتگ اش۔ بنشون ءِ ردا مراد جان ءِ آوار جنوکیں مردم انگت زانگ بئیگ ءَ نہ انت، بلے مردمانی گمان ہمیش انت کہ پاکستانی لشکر ءِ جوڑ کرتگیں کشندہ ٹولی ءِ کارمند بنت۔ کراچی ءَ 6 روچاں پیش چیریں ادارہانی کارمندانی دستا زورانسری بیگواہیں چار مردم آجو بیتگ۔ احوالکار ءِ ردا آجو بیتگیں مردمانی پجار محمد صابر ءِ میر دہا بگٹی، شاہ مور ءِ میر دہا بگٹی، نصیر احمد ءِ دودا بگٹی ءُ محمد فاروق ءِ شاہ بخش بگٹی ءِ ناماں زانگ بیتگ انت۔ چاریں مردم ڈیرہ بگٹی ءِ جاہمنند انت۔ 6 ستمبر ءَ چہ کراچی ءِ ہوٹلے ءَ چیریں ادارہانی کارمنداں آوار جنگ ءَ پد بیگواہ کرتگ انت۔ بنشون ءِ ردا چہ آجو بیتگیں مردماں شاہ مور بگٹی دل ءِ نادراہی ءِ آماچ انت ءُ آئی ءِ برات ءَ نزیکیں سیاداں پہ درمان کنگ ءَ کراچی ءَ برتگ ات کہ چیریں ادارہانی کارمنداں آوار جنگ ءَ پد بیگواہ کرتگ انت۔ آ مرچی چہ کراچی ءَ آجو بیتگ انت ءُ بازیں آزار ورگ ءَ آیانی جاور نگیگ انت۔ مستونگ کڑکوچگ ءِ میتگ محمد حسن ٹہل ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ دو مردم بیران ءُ جنینے ٹپی بیتگ۔ احوالکار ءِ ردا بیران بیتگیں مردمانی پجار محمد حسین ءِ محمد یعقوب ءُ بدل خان ءِ محمد زمان صاحب زئی شاہوانی ءِ ناماں زانگ بیتگ انت۔ ٹپی بیتگیں جنین ءِ جاور نگیگ انت ءُ پہ درمان کنگ ءَ نادراہجاہ ءَ برگ بیتگ۔ بنشون ءِ ردا ویل ءَ پد ارشکار جستگ ءُ دیم پہ کوہانی نیمگ ءَ شتگ انت۔ ارش ءِ سوب وت ماں وتی دینداری گوشگ بئیگ ءَ انت۔ ارش ءَ پد لیویز کارمند اتکگ ءُ ارش جاہ ءَ سر بیتگ انت ءُ پٹ ءُ پول کنگ ءَ انت ءُ انگت ءَ دگہ دزگیری ءِ ہال نیست۔ مرچی ئیں ہال چہ ہمدا آسر بوتاں۔ پہ گیشتریں ہالاں مئے تندجاہ زرمبش.com ءَ بچارے۔